صباح الخير عليكم، ان شاء الله تكونوا كامل بخير. جمعة مباركة. اللهم صل وسلم على الحبيب المصطفى عليه افضل الصلاة والتسليم. اليوم جيتكم بوصفة خفيفة ظريفة. كي تقعد لكم شوية الخضرة على بالكم بالفريجيدير، زوج حبات زرودية، حبة لفت، حبة قرعة. تكون عندكم شوية جلبانة في كونجيلاتور، ولا كانت عندكم لوبيا خضرة اللي هي المونشتو ولا لي زاريكو فيغ، اللي عندكم بطاطا، حبة بصل، باش ما ترموهمش وباش ما تعرفوش واش ديروا بهم، باسكو حبه حبه سواء نديروا بهم على بالكم جاردينيير اون صوص بلانش ولا ماسيدوان تاع الروز. انا اليوم درت بهم الكسكس باسكو الجمعه يحبوه بزاف في الدار. شوفوا دوك انا طعام هدايا، شوفوا راني فورتو ديجا لا بروميير فوا. استغفر ربي سمحوا لي، شمختو جو دير لا بروميير فوا. انا كي نشمخو لا بروميير فوا ندير مغرفه زيت معاه. دونك رفدت الكسكس ديالي، زدت له مغرفه زيت وشمختو مليح مليح مليح. بون لا كان كسكس هذاك اللي يفتلو في الدار ويقعد برا ينشف فيتو، دي فوا حاجاكم تلقاو فيه شعرات، دي فوا عباكم كشبعوشه ولا حاجاكم لازم يتشلل مليح بالماء. ولا كانت على لي باكي ديروا حسابكم باللي سي فريمون، باسكو شفت انا لي زوندروا هذوك سادير لي اندستري اغرو اليمونتير وين توت دوت اتر سادير فريمون كيما يقولوا كونترولي، وعلى بالكم باللي النظافه لازم تماك ايتو. دونك قبل ما يديروا الباكاجينغ لازم يكونتروليو كلش. دونك ميم ما تشلوش سي با امبورطون، تقدروا اللي حب اللي فريمون مانياك تشلو يا با سوسي. انا نشلو في العين ومن بعد نشمخو مليح. نتوما ما تخافوش. وشنو هي كي تشمخوه خلوه ما تزيدوش كاع تمسوه 10 دقائق 15 دقيقه، خلوه على برا حتى تصيبوه نشف كومبليتمون على غ ليبر. كي ينشف واش ديروا؟ تفتحوه مليح بيديكم. هادوك الكوايرات كامل فتحوهم. طعام يحب ساجر، يحب لا باسيونس. فتحوه مليح مليح مليح. جو ميكسكوز هذا الفتح تاع بنتي، جو ميكسكوز. بون فتحوه مليح مليح ومن بعد واش نديرو؟ نفورو لا بروميير فوا، نديرو يفور هكذا. ما درتلوش الملح، قلت لكم غير مغرفه زيت وشمختو مليح. دونك aujourd'hui on va faire une recette parmi les 75 recettes de couscous algérien. Je dis bien algérien. On a vraiment beaucoup de recettes. Il y a des recettes kabyles, des recettes chaoui, des recettes du nord de l'Algérie, de l'est, de l'ouest. Donc aujourd'hui, je vais vous faire un couscous vraiment facile avec des légumes, et un couscous vraiment sain, healthy, parce qu'il contient pas beaucoup de gras. Donc qu'est-ce que je dois faire? Je dois prendre mon couscous, je vais lui mettre beaucoup d'eau, je vais le laisser sécher à l'air libre pendant environ un quart d'heure. Puis je dois l'ouvrir complètement. Donc il faut bien l'ouvrir avec la main. Puis le mettre sur le feu, sur un couscoussier, environ 10 à 15 minutes. Entre-temps, on va préparer les légumes. دونك هاو طعم ديالي نديرو في الخطره الاولى 10 15 دقيقه ومن بعد نعاود نولي لك. Entre temps, on coupe les carottes. J'ai pris 3 carottes que j'ai coupées en petits dés, vraiment petits dés. Les courgettes, j'ai pris 2 petites courgettes ou une grosse courgette. Donc je l'ai coupée en petits dés. Même chose, j'ai pris un navet. Je vais couper une grosse pomme de terre en petits dés. Un oignon aussi. Donc il faut couper tous les légumes comme ça. Même calibre, vraiment il faut qu'il soit petit. Donc شوفوا رفدوا الخضره كامل. بون زروديه ديروا بزاف باش يجي حلو بني. درت 3 حبات زروديه قطعته رقيق. رفدت حبه قرعه، ديروا حبه كبيره ولا زوج صغار قطعهم ثاني قطعوهم رقاق. لفت كانت عندي حبه لفت، ديروا نورمالمون. ولا ما كانش عندكم اللفت ما ديروهش، ماشي ضروري. شوفوا الخضره اللي عندكم في الدار. انا اون جينيرال نديرو فان سيمين باش ما نرميش الخضره هذيك. صافي هذا لو روبا اقتصادي، هذا طعام صح بنين وباسكو فيه بزاف الخضره. دونك الي ريش صحي او ميم طون اقتصادي. البصله تاني كي نورمالمون بصل طويل، لا عندكم بصل طويل خير، ولا ما عندكمش ديروا هذا مدور قطعوها تاني صغير. البصل نخلوه هو الاخر نديروه من الفوق. والجلبانه دونك هي عندي في كونجيلاتور. انا دوك نوريكم. نسبق الجلبانه فوقها ندير زروديه باسكو طول في الطياب. فوق زروديه ندير القرعه واللفت والبطاطا وفوقها ندير البصل. دونك dans un couscoussier il faut commencer par mettre les carottes parce qu'elles prennent plus de temps de cuisson que les autres légumes. Donc plutôt petits pois. Donc on prend des petits pois surgelés, on rajoute des carottes, puis les courgettes et le navet, une pomme de terre que je vais couper aussi en petits dés et l'oignon par-dessus. Je vais les mettre à cuire sur la vapeur bien sûr. هاي الجلبانه تاعنا نديرو كيما قلت لكم جلبانه، فوقها نديرو لي كاروت. Donc on va mettre le petit pois, les carottes. Je vais rajouter par-dessus les pommes de terre.
et l'oignon, bien sûr. Une chose importante que je vais vous dire, c'est pas la peine de saler les légumes avant de les cuire, parce que si vous allez mettre du sel maintenant, toutes les valeurs nutritives vont partir avec l'eau. Donc, il faut les faire cuire à la vapeur sans les saler. Puis, une fois cuit, on va les saler. Donc, انا نقول لكم الخضره ما تملحوهاش دوكا، خلوها طيب فوق النار. كي طيب كي تفوروها وطيب هذاك الوقت نملحوها، وكنديروا الملح دوكا فوائد الغذائيه تاع الخضر تروح مع الماء، تصرى عمليه الميز نورمالمون لوسموس اللي قريناها بكري في العلوم الطبيعيه. دونك ما تملحوهاش، سي تري امبورطون، خلوها طيب ومن بعد ملحوها. ما تقولوش تولي بنينه اكثر، ولا حنا نحوسوا نقاردوا الفوائد، نحتفظوا بالفوائد تاع الخضر، هذه هي. دونك شوفوا الطعام وفر لي لا بروميير فوا نحيته، اني حندير لهم غير زيت واحد اخرى نملحو ونشمخو مليح ونخليه يزيد ينشف. دونك جي انليفي لو كوسكوس du couscoussier. Je vais lui rajouter une cuillère d'huile, une cuillère à café de sel. Je vais rajouter à peu près un verre d'eau. Je vais arroser d'eau. Je vais le laisser reposer encore 15 minutes jusqu'à ce qu'il sèche complètement. Puis je vais le remettre sur le feu pour cuire à la vapeur une deuxième fois. ها الطعام تاعي بعد ما شمختو لا دوزيام فوا. باش نقول لكم الطعام المبتدئات، الطعام كي نديروه مسفوف ولا مقفول لازم نشمخوه مليح، كي يكون هكذا ولا سفه ولا ليحه يتكل غير بالبن. بصح الطعام تاع المرقه ما نشمخوش كيما طعام الاخر. هاي الخضره ديالي بعد ما طابت، دونك voici mes légumes, ils sont prêts à être utilisés. Donc si vous avez envie de gagner plus de temps, vous pouvez utiliser 2 couscoussiers, un pour cuire les légumes à la vapeur et l'autre pour le couscous. Donc je vais mettre mon couscous à cuire une deuxième fois sur la vapeur. Donc ندير الطعام ديالي il faut une deuxième fois. Regardez, il faut le laisser sécher complètement. Et là on va le laisser cuire à peu près 10 à 15 minutes. Puis on va lui mettre de l'huile d'olive et les légumes. Entre temps, je vais bouillir 2 à 3 œufs selon les membres de personnes à la maison. Donc نغلي البيض على حسب شحال عندكم في البيت من افراد. دونك ها الطعام ديالنا بعد ما فار، انا درت له دوكا زيت زيتون. اللي حاب يدير زبده ما يحبش زيت زيتون يدير زبده، يا با دو بروبليم، ولا سمن، دبروا راسكم. دونك voici mon couscous. Je vais rajouter de l'huile d'olive. Pour ceux qui veulent mettre du beurre à la place de l'huile d'olive, c'est quand vous voulez. Et là, à ce moment-là, après l'avoir bien mélangé, je vais rajouter, bien graissé, je vais rajouter les légumes. Donc, voici mes légumes. Il faut bien mélanger. خلطوه مليح. الطعام ديالكم شوفوا ما تخلاوش هي كونطرير، الطعام قد ما تكون فيه بزاف الخضره يجي بنين. بون هذا بون سا ديبون. لي كابيليز يقولوا الافورو، كاين الناس الوسطيتو يقولوا المقفول. دونك مانيش عارفه نتوما كيفاش تقولوا، كتبوا لي في لي كومونتير. حنا نقولوا مقفول ولا افورو. بون en tout cas ce qui est sûr il est très bon quel que soit كيفاش تعيطوا له. نقول لكم دوك تشوفوه في صحن تقديم. Donc je vais remplir une assiette, vous allez le voir sur le plat à servir. Donc voici notre couscous. Je vais rajouter un filet d'huile d'olive. Je vous dis à très bientôt pour une nouvelle recette. نقول لكم إلى الملتقى إلى وصفة جديدة.